نسر بذكرياتكم الحلوة ومناسباتكم أروع الزفات. تميزكم معنا بالجديد والحصري فقط لدى زفات ليلى طرابيش. تواصلكم يسعدنا عبر أرقامنا من داخل السعودية 02 72 70 6 88. سمي باسم الله عليها، يلا سمي يا العيون، هذه من أغلى الليالي يلي عنها تنشدون، هذه الشيخ ما يشابهها شبيه، لها ما جاء على خاطر ولا شافت عيون. سمي باسم الله عليها، يلا سمي يا العيون، هذه من أغلى الليالي يلي عنها تنشدون، هذه الشيخ ما يشابهها شبيه، مثلها ما جاء على خاطر ولا شافت عيون. نورها كل ما تبادى ليلها يمسي نهار، والقمر والشمس منها كل ما طلت تغار، هذه اللي ما مثلها في فلكها والمدار، أي شمس وأي قمرة مثلها ممكن تكون، نورها كل ما تبادى ليلها يمسي نهار، والقمر والشمس منها كل ما طلت تغار، هذه اللي ما مثلها في فلكها والمدار، أي شمس وأي قمرة مثلها.